آئی ہما رازانا پاش کن، ظاہر بکن کہ مخلوق ءِ دیما درا بباں کہ بھئی واقعی یہ ناجائزیں، ظلمیں، زیادتی ایں، یہ گوں مخلوقا۔ ہاں۔ پچے شریعت ءِ احکام اکثر انچیں کہ دراہیں مخلوق ءِ واسطہ انت۔ ہاں۔ مخلوق تو وتی جاگہ انت، پہ حیوانانی واسطہ ہم دین اسلام ءِ تہا حقوق استے۔ حیوانانی واسطہ ہم حقوق استے۔ حقوق استے کہ آ عراق تو وتی گسا کارے، نون تئی ذمہ داری ایں کہ آئی آپ و آئی ہر چیز ءِ خیالداری ءَ بکنے۔ بلے واجہ تو کہ انچو گپا ئے کہ مخلوقات ءِ، جانور و ساہدارانی حقوق است۔ ہو۔ انسان ءِ حقوق و زیادہ ایں، بلے مئے معاشرہ ءِ توکا ما عبادت کنیں، عبادت جوان ایں، حجا رویں، و بعض جگہ زکات دیں، و ترا مذہبی حسابا مال عبادت کنیں، بلے دومی حقانی ورگا آخر ایشی درمیان فرق چی کنے؟ اللہ تعالی معاف کنوک واسطہ وتی حقا معاف کنا۔ جی۔ نہ، واجہ گپ پیش انت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پاک دریں حدیث ایں۔ اے ہم شریعت ءِ تہا اجازت نہ انت۔ بلکہ حدیث تہا کہے کہ اللہ تعالی وتی حقانا معاف کن۔ بلے دومی دومی حقا معاف نہ کن۔ بلے مئے معاشرے توکا دومی حق ورگ انچو رواج جلوتا کہ مچے اگر یک گپ من ترا گوشیں، اگر مولوی صاحب، حاجی صاحب، حج کن، شہ حج ءَ دومی حق معاف نہ بی۔ ادا رشوت وا پدا روتے حج کن۔ نماز کن، شہ نماز ءَ دومی حق معاف نہ بی، اللہ ءِ حق معاف با۔ ہاں۔ دومی مخلوق ءِ حق معاف نہ با۔ اگرچہ کمزور تر ایں۔ بزاں انچیں مردم مئے دیما گوستگ، منشیات کاروبار کناں، پدا رواں حجا رواں، یا دگراں زر دیاں کہ برو حجے بکن، مئے گناہ معاف باں۔ نہ، یا گوکی کشاں، غیرات کناں۔ تو چی ایشانی گناہ معاف باں؟ نہ، اے سرکا من ترا گو کہ اے ہچ نبی۔ اللہ ءِ دربارا نون حج، بیت اللہ ءِ طواف، بیت اللہ ءِ طواف، حج ءِ روگ، اے بزرگی ءِ علامت نہ انت۔ بزرگی ءِ علامت نہ انت۔ بلکہ اصل ایش انت کہ اللہ تعالی ءِ حکمانی مطابق زندگی کنگ۔ ہاں۔ اگر اما تاریخ ءَ دیما کناں، نوں مروچی باندا ما یک رسمے جوڑ کرتا کہ حاجی صاحب ہر سال ءَ حج ءَ رو، عمرہ ءَ رو، ادا مخلوق ءِ حق برے بے۔ ہاں۔ اوشی حج ءَ روتے گناہ درو ڈیلیٹ با، ختم با۔ نہ، آ زیرو بی۔ حقوق اللہ بیان، ہاں۔ حقوق العباد ہچ نہ بیان۔ حدیث واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے۔ مخلوق ہمیں نیت ءَ رو گشت۔ نہ، نہ، یہ اصل ایش انت کہ شیطان ہمارا میں چی کرتا کہ بھئی تا ہر چون کنے۔ ہاں، درائیں صاف ستھرا بے کائے۔ نون اللہ تعالی ءِ دربارا سلکہ یک مردم نماز کا۔ ہاں۔ لیکن پچ مردار۔ گڑا فائدہ چی؟ آئی نماز نہ بی۔ ہاں۔ آئی نماز ہمیں زر سرا حج کنگا، حج حرام حساب زر است۔ آ وتی دل، وتی خیالات و حاجی جوڑ بی، ہاں۔ لیکن اللہ ءِ دیما آ مجرم ایں۔ ہاں۔ پچے قرآن کریم ءِ تہا اللہ تعالی ءِ فرمان ایں کہ اللہ تعالی ہچ چیز قبول نہ کن مگر پاکیں چیز ءَ را۔ واجہ انچو مئے پروڈیوسر ہم جستا ایں، میر احمد کاکڑ، جی۔ کہ یکے گفتار و عمل ءَ فرق بی نا۔ باز بلائیں بلائیں گپ جاں، بلے عملی طور آ وڑ نہ ایں۔ نہ۔ آج انچو کہ پریکٹیکلی روتے حج کاں، بلے کردار آ وڑ نہ ایں۔ اے چچو آ زانگا ہوں زانگا ایں۔ آدگہ مردمانی نسبت ءَ ایشی گناہ چچو باں کہ چیز زانت تو عمل نہ کن۔ سلکہ یک عربیت کو جاہل، یک اجہل۔ جاہل ہما ایں کہ نہ زان۔ نہ کہ زانت کن۔ آ زانت کنت، آئی گناہ ڈبل ایں۔ ڈبل باں۔ آئی گناہ؟ ہاں۔ ڈبل ایں پمے خاطرا کہ اللہ تعالی قرآن کریم ءِ تہا بنی اسرائیل ءِ واسطہ بار بار ہمے گوشی کہ شمئے سرا اے نعمت بو۔ ہاں۔ اما شمارا شے مصیبت، اما بلا شمارا اما چوٹینت، لیکن شما نہ کنیت، نون پمے خاطرا شمئے تباہی انت۔ ہاں۔ شمئے تباہی انت۔ ہاں۔ نون حج ءِ روگ، معذرت ءَ یک گپے من کنیں کہ علم، خالی علم، حدیث ایں، ہاں۔ کہ کلہم ہالکون الا العالمون، و کلہم ہالکون الا العاملون، و کلہم ہالکون الا المخلصون۔ حدیث واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ یعنی مچ ہلاکت مگر ہما کس کہ زان۔ زان۔ علم زان ہے نا، زانتنگ ءِ نام انت۔ نون یک مردم مستری یے، تو آئی عالم ہے۔ یک گاڑی ءِ مستری، آ گاڑی ءِ عالم ہے۔ ہاں۔ یعنی ہر علم ہے کہ تو زانے، آئی عالم ہے تو۔ ہاں، ہاں۔ علم باز ہاں۔ ہاں، علم باز۔ نون گپ ایش انت کہ حدیث تہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ ہر علم ذریعہ نجات نہ انت۔ ہاں۔ پچے اگر علم ذریعہ نجات بوتے نے، شیطان وت 1000 سال فرشتانی استاد بوتا۔ ہاں۔ تو آئی علم چنکہ بوتا؟ باز بوتا۔ کم بوتا؟ باز۔ بلائیں علم بوتا نا؟ ہاں۔ 1000 سال فرشتانی استاد ہے۔ لیکن آ علم آئرا کار نہ دا۔ لعنتی بو۔ ابلیس گپا۔ ابلیس۔ پچے اللہ تعالی حکم ہے، اللہ تعالی حکم فاسجدوا لآدم فسجدوا الا ابلیس۔ اللہ حکم بو کہ بنی آدم را سجدہ کا، سلام کا۔ من چون؟ خلقتنی من نار و خلقتہ من طین۔ قرآن کریم گپا کا۔ ایشیں کہ اما آئی زبان بزانا۔ بلے مرچیگیں دور ءَ واجہ ابلیس ءِ دروشم ءَ ہر یکے موجود انت۔ نہ تو دکاندارے بہ بی، واجہ افسرے بہ بی، کرپشن کاں۔ قرآن کریم ءِ تہا، قل اعوذ برب الناس، مالک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ نون ضروری نہ کہ ابلیس خالی وتی شکل ءَ انت۔ آ انسان شکل ءِ تہا کئیت۔ موجود ہیں۔ بالکل موجود ہیں۔ چاگرد است ہیں۔ نو سیلکا آئی کار ہمیش ہیں کہ آ اللہ ءِ دیما اقرار کرتا کہ اللہ شے آدم ءِ وجہ من لعنتی بوتگن، تو منا مہلت دے، لأحتنکن ذریتہ۔ من ایشی اولاد ءَ تباہ کنین۔ چون نیلینی کہ من شما اودا جال بوتن شمے آدم ءِ وجہ۔ تو اے ماہ محرم، ماہ محرم ہمے درس ءَ داں، ہمے پیغام ءَ داں، ہمے کلوہ ءَ داں کہ بھئی اگر تو ہر عبادت ءَ کنئے، علم، گوں علم ءَ، گوں اخلاص ءَ، گوں عمل ءَ، علم ءَ، گوں عمل ءَ، گوں اخلاص ءَ بہ بی۔ گوں نیت ءَ بہ بی۔ نیت، اخلاص ما نیت دی، ہاں۔ کہ نیت صاف بہ بی۔ نون حدیث واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کہ اللہ تعالی قبول نہ کن مگر پاکیں چیزاں را قبول کن۔ اور دومی جگہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے، مشربہ حرام و ملبسہ حرام و غذی بالحرام فأنیٰ یستجاب لہ الدعاء۔ یک مردمے آئی ورگ و چرگ، آئی جامگ و پچ، آئی بسترگ، آئی اون شہ حرام ءَ جوڑ بی، شاہی دعا چہ کجا قبول بی؟ قبول نہ بی۔ نون امئے ما وت گندن۔ ہر یک پہ وتی من زانی کہ من چنک آپ ءِ تہا اوں۔ ہاں۔ ہر یک وتی۔ ہاں۔ نون اگر اما مخلوق ءِ حقان ءَ جنن، اما دگہ اللہ تعالی ءِ نافرمانی ءَ کنن، چونکہ شما گوشتو کہ ادا منشیات فروشی ءَ کن، ہاں۔ پدا رو حاجی صاحب انت۔ ہاں۔ حاجی صاحب حج کنت۔ یا واشیں کہ گوک کشی ایرات کن کہ منی گناہ کم تر باں۔ یا او دگہ مردماں زرداں کہ تو برو حج بکن منی نام سرا۔ یک حج نہ کہ 100 حج بکن۔ بلے آئی کردار اہم ہے۔ تنا وقتے کہ آ شمے عملا، شملان توبہ نہ کرتا۔ ہاں۔ شملان توبہ نہ کرتا۔ ای انچونین، ایشی مچی عمل انچونا، چون گیچنے تا آپ آرگ۔ ہاں۔ گیچنے تا آپ آرگ بی؟ نبی۔ ہاں؟ رچن، رچن۔ رچن۔ ٹونگ ہے نا ہر جگہ۔ تو انچو بزان کہ ایشی ای خیرات، ای حج، عمرہ چو انچو میں گیچنے آپ آرگ۔ بلے مئے معاشرے توکا ای چیز سک گندگ بی۔ انچو کہ تو گپ جا کہ مروچی ماہ مناسبت یا محرم الحرام ءِ دہمی روچ نسبت ءَ اے جنگ ءِ پڑ باز آں کہ مئے معاشرہ ءِ توکا ہر نیمگا ناانصافی۔ اگاں اودے حساب اگاں تو عملے بکنے، کارے بکنے، آئی پشتا ہم ترا ثواب رسی، نیکی رسی۔ تو روے دنیا ءِ ڈنی ملکاں روے تبلیغ کنے، بلے تی چپ و چاگرد ءَ ناانصافی تو ایشانی تبلیغ ءَ چہ نہ کنے سوال۔ واجہ، یک گپ قرآن کریم ءِ تہ کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ آ واجہ را نبوت رست، آئرا حکم بو۔ تو حکم ایش ات، وانذر عشیرتک الاقربین۔ وانذر عشیرتک الاقربین۔ وتی سیادانا۔ ہمسایہ۔ کہ ہما کہ شرط نزدیک ترا۔ ہاں۔ ہما تبلیغ بکن۔ اول شمادہ شروع کا۔ ہاں۔ نون اما ایرا بے خیال کرتا۔ بنگلہ دیش ایرا، رویں۔ ایرا اما، جاپان رویں، پتہ نہیں اما کدھر۔ گران فروشی ہے۔ مطلب، ہر چیز نا، ہر چیز ظلم ہے۔ ہاں۔ ایشانا اما اچ نہ گوشن، چمانا بند کنن۔ ہاں۔ تو اے نتیجہ ہمیش انت کہ امئے اے عبادت من نہ لگی قبول بی چو۔ اللہ ءِ دربارہ قبول پہ خاطر نہ بایاں کہ اما حضور صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ خلاف کنگا۔ پرچہ کہ اللہ تعالی درستیں تی نیت ازاں، تی اندر ازاں، تو تہا ازاں۔ علیم بذات الصدور ہے۔ او تو نو اللہ تعالی رد دات نہ کنے نا۔ نہ، نہ۔ کہ تاکہ ما انچی چیز کنے کہ اللہ رد کنے نا۔ پمے خاطر قرآن کریم تے کہ انسان تئی خیال ہمیش انت کہ اللہ ترا نہ گندی، ہاں۔ اللہ تئی عمل نہ نزا۔ ہاں۔ آ اللہ کہ تئی اچے نہ وتئے۔ یک آپ ءِ ذرہ وتئے۔ ہاں۔ ترا وجود ات کو۔ ترا وجود صورت پیدا کو۔ یک شکل و شباتے ترا دا۔ اے نعمت کہ ترا گپ کنئے، اشکنئے، گندئے، یہ مچ نعمت ہم۔ ہاں۔ یعنی بدن فبأي آلاء ربكما تكذبان، ان کا نعمت ہم، ما شاید نعمت ہمیشہ سمجھتا کہ مزنیں مکانے جوڑ بی بی، مزنیں عہدے بی بی، مزنیں دولت بی، گڑا نعمت نہ۔ انسان یہ مود نہ۔ نون ہمے مودانی برا ہما مردمان سوچ کا کہ آئی بدن مود نہ انت۔ ہاں۔ سرا نے مود اس نے۔ اچنکہ پریشان ہے۔ ہاں۔ نون یک غریبے کوہانی تا کپتا۔ ہاں۔ آئی زاگن اللہ تعالی پرورش کنت۔ ہاں۔ ماس پس یک ذریعہ انت۔ تو اے ما مر ہمیں تعلیم دا کہ چونکہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضور صلی اللہ علیہ وسلم تعلیماتانی سر عمل کرت، وتی جانا را قربان کو، وتی سنگتانا، 72 سنگتانا ہم قربان کو۔ ہاں۔ اے مسلمان، خالی ای یک روچے اما اڈ دئیگ واسطہ نہ انت کہ اما اڈ دئیں نہ۔ پہ ہر یک مسلمان سرا یہ المی ضروری ہیں کہ اما کردارانا جی، جی۔ ہما کردارانا، ہما کارانا کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ کرت، پدے مخلوق واسطہ یک نمونہ اشت۔ ہاں۔ یک نمونہ اشت کہ دین خاطرہ، اللہ فرمان خاطرہ، اللہ نام فرمان خاطرہ، اللہ حکمانی برزی خاطرہ، اگر وتی جندے جان قربانی دیگ بی بی، تو ترا دیگی۔ ہاں۔ یعنی ہر مخالفت ہے، ہر ظلم خلاف، ہر ظلم خلاف آواز چست کنگی۔ ترا آواز چست کنگی۔ وتی وسے۔ پمے خاطرہ من چونکہ حدیث را بیان کو کہ اگر ترا دست ہے نے زبان ہے۔ ہاں۔ اگر زبان ہے نے فبقلبی۔ ہاں۔ وتی دلا تا ہمارا وتی گپ تبا شاید بابت کہ اے کہ واقعہ بوتگاں 1400 سال ساری۔ دیکھیں بازیں واقعہ ہاں۔ چون اسلامی نقطہ نے۔ اے وہ تو ضرور او ریپیٹ نہ واں، آ گوستگاں۔ بلے اے انسانا تجربہ دیاں۔ اوشانی پشتا فلسفہ ہست، یک فکری ہست کہ مارا چی کنگی، آؤکیں وقت وتی چے وڑا زند گوازینگی۔ یا ہما واقعہ کہ بوتا آئیے روچی، آئی روح سر بوا۔ بلے نوں ما حیرانیں کہ اے چون، او دومی ایشیں کہ من ترا ہمے جست کتگا کہ ہمے ماہ مناسبت ءَ وشی ہوں است، غم است۔ موتک دارگ بی، علم و تجزیہ کنگ بی، اور دومی خیرات ہم کنگ بی۔ نوں ایشی چون مھلوک سرپد بی کہ اے ماہ مناسبت ءَ چے بکاں؟ سوالے۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم من پیش ہمے گو کہ اما وتی ذات ءِ، وتی خیالانی اما غلامن۔ ہاں۔ شریعت ءَ را اما اشتا۔ وتی واہشانی غلامیں۔ وتی واہشانی اما غلامن۔ ہاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے روچے خیرات ءِ بارہ اچی جاگہ نیست۔ اچھا، خیرات نیست۔ موتک است؟ اے است کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم شہ مکہ کہ مدینہ منورہ آت، محرم ءِ دمی روچ ات، مدینہ ءِ تہا یہودی زیات اتاں۔ یہودی زیات اتاں، تو ہمے روچا ایشان روچگ داشت۔ ہاں۔ ہمے روچان روچگ داشت۔ روچگ داشت۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صاحبان جست کو، سوج کو کہ شما پچی ادارت؟ ہاں۔ اے روچ ء روچگ۔ اے ہما وقت انت کہ رمضان ء روچگ فرض نہ بوتتا۔ اے ہما وقت ء گپ انت۔ ہاں، روچگ فرض نہ بوتا۔ تو آوان گو کہ اما پمے خاطر کن کہ اللہ تعالی یک مزن احسان موسی علیہ السلام ء سرا و امے قوم ء سرا بو کہ شہ فرعون ء غلامی ء امارا اللہ تعالی نجات دا۔ نجات دا۔ پدا اما آتن، چونکہ اما گوشن کہ دیما آچ انت پدا دشمن انت۔ تو دیما آپ ات، دریا ات، پدا امے دشمن امے پدا ات۔ اللہ تعالی امارا نجات دا، آئرا غرق کو، پمے شکرانہ جاگہ اما اے روچا روچگ دارن۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیں گوشت، انا احق بموسی، من زیادہ حقداروں کہ موسی سرا کہ اللہ تعالی اے وڑے نعمت کرتا، تو من زیادہ حقداروں کہ روچک بدارین۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء حدیث ہمیں گوشت کہ اے روچا روچک بداریت مسلمان۔ فرض نہیں، سنت و مستحب انت۔ پدا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشت کہ سہلکا یک روچک دارگ ای گو یہودیانی مشابہت بی، اگر اللہ تعالی منا زندگی دا، آؤکا سال، آؤکیں سالا من دو روچگ دارین۔ چے دارین؟ دو روچگ۔ تاکہ منی روچگ و آ یہودیانی روچگ تا فرق بی۔ یعنی 9 10 یا 10 و 11۔ اے ہست۔ باقی ایک مخلوق اے روچانا خیرات کن۔ خیرات واسطہ شریعت تا ہچ روچے مقرر نہ انت۔ آپ اللہ ہی کنگی انت۔ اللہ ہی کنگی انت۔ موتک ء دارگ شر انت؟ نہ، نہ۔ کربلا واقعہ والا۔ نہ، سلکا سوگ کس نا، غم، غم دارگ شریعت اسلام ء تھا سہ روچ ء زیات حرام انت۔ بغیر زالبول کہ وتی مرد ء غما، وتی مرد ء غما آ اگر حاملہ انت تو وضع حمل انت کہ آئی داگ پیدا بہ بی۔ اگر نہ انت تو 4 ماہ 10 روچ۔ ایشی زیات دارگ نہیں۔ ایشی زیات دارگ حرام ہے، دین اسلام خلاف انت۔ تو نون اگر اما اے غم کنن، ایو کنن، شریعت اسلام خلاف ہے۔ شریعت اسلام ء خلاف ہے۔ مقصد ہمشی کہ روچگی دارگ بی بل دگہ چیز۔ ہاں، روچگ دارگ بی۔ باقی اے روچان تا خیرات کنگی نہیں۔ خیرات حکم نہیں۔ حکم نہیں۔ نہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کس ثابت کرتا نہ کہ حضور صلی اللہ علیہ وسلم روچا خیرات کرتا۔ بلے حضرت امام حسین واقعہ پہ رندا بوتا نا کربلا۔ نہ، تو پدا بوتا، یعنی 10 محرم تو پیش است نا۔ ہاں، است۔ پدا ہما یک روچ ء خیرات ء مانا ایش انت کہ ما ہمے سوچن کہ بس اے روچ ء ہمے خیرات ہمیش را رسی، دیگر روچ ء نہ رسی۔ ہاں۔ یہ اہمیں نقطہ۔ حالانکہ یہ نہ انت۔ خیرات ہر وقت، ہر وقت، ہر جاگہ کہ تا خیرات کنے، تئی نیت ء سرا انت کہ آ تا دراہیں مسلمانانی واسطہ کنے، اللہ تعالی دراہیں ما ثواب دنت۔ چونکہ قرآن کریم ء تہا انت کہ شما دعا کنیت کہ ربنا اغفر لنا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ حدیث تک ہے کہ ہر کس یہ دعا را کہ سہ وار بانی، اللہ تعالی شہ آدم علیہ السلام بگرے تا آخری انسان یا خدا را منی، آئرا اجر و ثواب رسی۔ تو اے روچ ہمارا ہمیں درس دن کہ اما وتی عمل و کردارانا حضور صلی اللہ علیہ وسلم ء طریقے مطابق حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہمے ترتیب کہ وتی جان، وتی اولاد، وتی مال مچانا قربان کو پہ دین خاطرہ، اعلاء کلمت اللہ خاطرہ۔ اگر اما حضرت حسین رضی اللہ تعالی عنہ وتی پیشوا منن، باید کہ اما ہما کارانی سر عمل بکنن۔ باز جوان واجہ، لک منت کہ تو اتکے مئے مجلس زیبدار کو۔ جی شرپداراں، شت مولانا عبدالرؤف محمد حسنی کہ باز جوانیں گپے محرم الحرام ماہ مناسبت جتی۔ تو آئی گپاں چہ بعد دگہ ہچ گپ پچ نہ کپتا۔ گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان سوجکار میر احمد کاکڑا موکل بدیت۔ اللہ ء باہوٹ۔